Mais dame Sagababa, je suis Mangota. Amsumagababa. Bismillah ar-Rahman ar-Rahim, alhamdulillah. As-salatu wa salamu ala rasulillahi sallallahu alayhi wa sallam. As-salamu alaykum wa rahmatullahi wa barakatuhu. Bulayyan kenya kamjiritan nagaya. Bakituniga baka mufti kenya, Sheikh Adam Tula, Sheini Sheikh Kota. Bakati awala mani. Guya lamadura, guya sadidura. Bakituni baka namni dabbatu walid abame. Magalan. Harar akka guyya akka jani himanin qamni akka sanitti harar ge wonni jan yoa Ethiopia guutu wonni jan guyya sheikha geggeise guyya gadderi fatesan asitti bahe sheikha asitti awale gale namuy bakituni bakke sheinitti barsisanis uno manu makhanatu mana barnot isanitti barsisani asin uno dachi dur isan itibarsisa turan mana khana duba odokhun injaramin bakka isan itibarsisa turani bakituni qabrota tujira khaisani khana qofami sheikha qopa walanille kan seni namni bakituni qabrota qabrotuma jira qabroten nanno kamati titi fayyada vakata guddar elagri qabrotuma jechuda Rabbin subhanallah bakatina ma awaleti male namnin awalamu biye saatu ham achi ham mariu ma jannam ne kenya suni wajaba kabani sheini qabru ma guddo gadi ta harati qofatimi waraganda khana qofatimi akuma ulamai akka khaysahu hararge bahat akka islam ethiopia hulata ka guddo khara khanan khara baha khanan ufamte jirtutu hulasanitu ummata islamati baname foddan yowau qawni ulamain namati gode qawni sunin cufamujan qawni ulamain namabane hulasan bawni cufan jirtu yambakasan hasa wakanatu jira duba jum'an kale dabre khuni minbari ethiopia khaysa jirugutun Sheikha Hasawature, Isanif Rahmat Khalatature, Mimbari Ethiopia Khaisajiru. Subhanallah, Dalaga Rabbi Khenyat, Ulamain, Ummata Afjirata, Ummata Khaisajirata, Ummata Satin Jirata, Ummata Isatif Jirata. Khanatu, Hika Ulamain, Ummata Fitif Jirat, Ummata Ufi Khaisajirat, Ummata Ufitif Waregame, Gati Innik Abu Sheikharati Agarridu. Gati innik abu sheikharat agarredu. Uguma rabbi sanin ummataf waregamani, ummataf jiratani, ummanni jira isanille khabaje, dua isani irra khabaje du. Waan umriti namni sammuna ma khaysa haq undan deyni. Dachintuni, waan ajaiba guya sadidura dabresan, danga gurra khafne ila magala harar senu ti khara khana gubba wanni ta kanjirtu makhinan olde munjuru agadde munjuru ega haga guya eda gauti facebook ni duniya tanarajiru janazu ma sheikha khenya san turajiradu maltu akana gude namonni beine hundi matasun sene khaka doktor zakir kunundi matasun sene tu wansa sheru takka duniyar tu wanda kasin argam Kardawin, Doctor Kardawin, ka akhira me isandura guya murasa duba. Namota murasa ko irra sanati awwale duba. Lakin halli arar game khon ulama'i ummata afjirati ummata afrakkati ummata wajirakkati ummata ufi khaysar rakkati jazan sa akama kavakatu sheikharati agarreje chul. Ulama'onni arajru le woni damnuf qabri sheikha gubbada abanne. Ulama onni arajru odo ufif jiratun tein ummata fiti bakke jirada ulama in guyuma ulama ite lubbu satif jiratu rabaydu guyuma ulama ite rabaysandu guyasan ummata afjirachun dirqame isarattaydu ummata afyaddun ummata afdimun ummata afdukubun ummata barsisu dafrakatun
لعلك باخع نفسك على آثارهم أكربي نبي محمد صلى الله عليه وسلم كجيل لو أمتات في يادون المان أمتات في يادون وياسن اتقافتما شيخاته يجيجو شيكوتي لا يجيجو شيكوتين أرأجر تلين واني أسر رابرتو قبض يوجرات أمانا شيخ خناك أبتني خرا إساك أبتني سببا إني إسان آخر موتين كاوني توكو أكا أمان تتين بنم أكا أبان بكريقو يا نبي كينيا آخر صلى الله عليه وسلم أجي أسبهي والله لو منعوني عقالا كانوا يؤدونها على عهد رسول الله صلى الله عليه وسلم لقاتلتهم. هذا اللي ما انتاني هذا قال سخالا اللي خقاف النبي في دن سيورهم بزن اللي سجيته ورزقها لوركة زن أينقص الدين وأنا حي ورجوء ودون الروح النخيس جرتو أبدا دين الرواني تكن إرتجان إربوسا تؤرى علماء خيني أركاكب علماء الرشيخ آدم بودتها في هندا إربو أمانا قدو غارب أتود النبسان شيخ آدم علماء الرتجيساني براديما أرقو يانسي لادو كاوة جرو هندا شفني أكا أما شيخ عثمان فان اللي مرير جيران نما بكتنا خليفاتو غمتان علماء هرقي بها خشيني هو قناتو للين نما بكساني بو أقول أرفتا تافيق الأجران لكني قيوان نمني غلير رفني قوب إن دي ما جرتنا خيس ربين برخانا ما خايا حجين شيني خيني حجتاتو ري هنداب بني إسان أولا نزيتو مزيني نمني دو ويا إسان أولا سن اللي هنداب بني دو أكسو ما حجين اتفوفتي جتو خانا واني بربان نولين جتو بالي والار كافولو جتو أمانا والر رافولو هنگو ما والبو دهفا نمني واتكم والبو دهفا فيك واتكم نمني قوي ملا أمتو ومراس نمني قوب والبو دهفا دي من أماتو لكاوين ملي دو بالي سن أكسي أمانا سنفورين وربو دهت برسا أبصو شيء ندينه كأبصاوي ربين دنيا في آخرة اللي إنسان كبجسان بوراقو نتين أمني أكا تتافي قول اللي دامو بربادا شيخ خيني ربي الرحمة قول إيه في جنة ربي جنة إنسان هاكنا نيسو وما عند الله خير للأبرار أما علمت أن ما عند الله خير للرسول الله صلى الله عليه وسلم جاني أم إيمانين ما لف بوجة جاني أبي بكر فان مالا وزيارا أمري وجه ما بوجة وربي برجروت نبي في الرجالان بيتهم ايمن غير الرجالو تديمن اساني ما بوچا جنان برسا واللالون بو واحيين اسان دؤولن ارغان سميدان الرامور امتسانين نبوچي سي حريرو سمي في دچي جدو جرت ارغان سمي را رفاتر تيسان الرد اسان دؤولن ارغان سمور امت سنتو نبوچي سي جنان رغا ايمن غرته ابي بكري في عمرو ام ارغاني وجبو ياندو وان شيخني ربي براك ابنتو ارغودا غبروني ربي وان اسار ربي براك ابنتو ارغودا ودوما بيخون امني هاته نمي نما برادي من نما ميدا خيساو نمني كإساني نما ميدا قاوة هدوت امت اسلام بنما مزجين اسان ارغورساتوران بكي اغرا كومبوت اسان لقنيس الرئيسا بلان كشاش اللام بيتنا خيسا يرتا صدا اساني تي شفم تيجرتو واميك انتم أمتا خلاتي أكام بنام نيف قفا غران نما يادا سنتو نما ياتشسا خنافو ربي جنة إساني آخرنو أمتا أما جرولي خفان ساني ديم ربي هاتاسسو قبر إساني تن ربي جفة جنة هاتاسسو أكما نبين كي جيسان صلى الله عليه وسلم ورى قرآن في حديثة وان إسان لفا أنسون أرأة إسان براد أبتي تنبوهر ربي نو هاتاسسو غم خيان غا جزاكم الله خيرا وبارك الله فيكم يا عثمان في شيء علينا بيرجع بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة المحمودة للمتقين ولا عدوان إلا على الظالمين ثم ما بعد أمة خينيا السلام عليكم ورحمة الله وبركاته عالم خينيا مفتي خينيا جنة ربي أخنو في إساني ولي ربي نواقاسو قبر إساني رودة من رياد الجنة ربي هاقودو في أرمجل إمام الشافعي حديثة في قرآن حق بخاري أرمجل خناج رمل وشي آدم طولة تيمتي خناف علمي دنوتا كارمجل تندرة أوالمي نجيه قدد دي متوكو أرمجل ندرة أوالمي خناف أني وان نمت اجائبته عالم نخينيا غيا على ددبره
درسي ساني بكيسان الرد دابن هندا وغنى مخانا رفيتين كتبو ترئيغا شيني كينيا غلاني في أسجدو إلا أمان غلي بكيسان الرد دابن هندا كتبو ترئي تفسير أمو كل نفس زائقة الموت بكجا أمر راغرتي خامي يقوني في وتوفني مع الأبرار يقوني في بكجا أمر راغيان الرأس مردى باجاني شيني وتوفني مع الأبرار أجر ردى باجاني سعبودا فياد بني خلد ردواتين كتاني أكست تجبي سنان فداني خنا بكما شيخ الإسلام ابن تيمية آية قرآن بكت ترتي الدنيا راغلا من إيدا خيسن نيادتاني خنافو وني ولي دامنو دامس إيسان سندورا واي برنو تارتي كسيت دامتان سن أكا بكتي هندا علمائين أكا حواس قبو إي برسي سجاني خش إيسان تنو مدامتان وني غمنا في خغماتي خمغالا خباديا خبدا خغموجي وني دامنو شيني كينيا برنو تنم دامتا اكت نمني صلاتو برسيسا نما في ربي والبرسيسا نما في نبي والبرسيسا اسلمنا في نمو والبرسيسا تيسان جا دامتا نكنمني ولالا ننسلان ان صومن حجينغون تيسان الراقو قمنتنا اكبك هندر راجبان ني وابرنو دامسخي يغودان كنما امانا لي خمبكتي تنا چايا ايساني تنا اكنغوغو ين هنگ قيامان دابتوتي اكا ربي نو خدتن خنا اسمان دامسلي غرتي دبر فدا خنا فو ان شاء الله نول لي اسام بودا خاتمه ربي نو هاتولجو نو خنا ورى بودا ان خنا تيتو شيطانا وري ولركا قبو امنوهي خنافو إن شاء الله قباب سيتمان المرتي غرتي رابا وبالله توفيق السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين والتابعين لهم بإحسان إلى يوم الدين. أبلين كي يورى ألال الراوان كان أركو جرتني في خامس وجي الروس دي خيسنو نغيني ربي تي في تخني ربي سنبرا حاجراتو بكتونا ما جرقو ما وري قبري شيخا خيسنو شيخا شيخا تا قبادة جرر شيخا دم تولا دا جتشونا شيني حاسواني دبي إساوان دمتوان عمري إساني دلقاء داتوران يرو قبابدو تنخيسة تني تتوين دوجان وقون دوغا أكا دين كيسة جرتو نما خرا دينين أكا ملت وانساني إرانا غالي حواسمان كينياو هنغم تكا دين أكا جالتوتو ملتة dhugumaan namni keenya dhamti imantiidha jaalalti ulamaadha dhuha isaa keessa akka jirtu waan saniitu mul'ate jechuudha. Yoo namni dhugumaan rabbii tahe rabbiin alaamaa san asumarrattuu mul'isa bushraa tilka caajilu bushraa almu'mii waan jedhan san waan sanii mul'ate. Namni hangi tokko ragaa beef warra jannataa tahu أنتم شهداء الله في الأرض جيشيني ورجنتها تجنة كسن الرهو قولا اللي يجو أنا كرة أبدا يقول ياسا نين غمّة دي غمّة شو خيسا وقول نما سنرك تكو كتو كلين انت تي أمو تيان نيا چيسي دي رو قول يان كي نكمي أكستان مونتانو نما كنا تهون چرادا أنا جرو تي خيسا تي قول يانين أصو جنازن تن تي يتاها تيجو قول يا تكو خخانا دورة دبريفي guyyaa kana jechuu guyyaa tokko kasaahibni keenya kawajibarataa jirru aakhirame janazaa bareeddu akkasii hedduu hawwineefta namni rabbitti amane hedduminaa irra dhaabbate kunis guyyaa lammaffaa kainuma taarikaa keessatti takkanaa takkaatuun dhageen maal hin arkin san tahe kanaaf obboleeyyan kiyya haga jirru ummata keenya haa diiniin bira jiraannu waan beeynu haa barsiifnu
هنجم تك قلبين هواسا علمات هدادا علماء خنبيرتي قلبين سا رراتي جرتي هنجم الروا إيجا جرا والنجو أشر نوغله نموان بيخون أمته إساقة تجاجلو تامس دبر صور بانا ربين كفي جنة قبري تنها قدو في شغا خينياف إسا وجين جنة خيسة تورا ولد ربين نها قدو هاتاتو سلا أكما جانسان نمني دعا ولين قدو لكن دعا ملي جنة تندقان خراد نما ججبات دبري أسدورا نبي محمد يوجو الأركوف دل صحابتا ببريدة سنك جولد دفو داف يون دون هنجرتو وان أسر الله فأنسان أركاتشو في يون دون خران هنجرو سنيف دوتي خرات هاتي أمو أكا خانت يودوان بريد وان بريدو خاتما بريدو كناتنا ربي نوفي ساخنو ورا خاتمان تولت ربي نوهاغو دو ورا چي غي ست قادس أرشي سنجلت والد دفو ربي نوهاغو دو ورا چا إسان تانر أوليد أن ديبي سر ربي نوغو ديني إسان وجو رولد دفو ربي نوهاغو دو يتشاتين بيتي ياسمر رقبابسا والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تمرو غاريدا اني وانت كوخ دوبدتين واي شي خاطر غافا وري بابلي ربشان تورتي ولي ارار سوداف جيتا فين فين ديني مسجد وني كولجي قرتي جاربا يتسن بيسي سسيت دلغو ديبنا شيني ايغا سينول دفيفو دقني غبرنو هادا بتو هي جاني تورچرو دامس ارغتن بكشيكو تينغور دون جتتي شي موسى سوالا شي اما وتر شي عبد اللطيف دونو ني جيداني شي ني ددبي جرا اسي مكين ان غادي ديمو جانيتي فالمني ديدنمو او غا خنا شيخ عبد اللطيف شي ني نونو بيري جرا مي شيخا سادو بيفنو غا هيجين او غاشن شي ني كجي انومان ارد ابچو دا يو خواس ني مسلما فيد متات قلرتوني دوني شري جانا جاي ساجين اوكي بكنا فنا ايمان النغا بيو ياسني يادر ماني توكل جزاكم الله خير بارك الله فيك اسم ربي توفيق اسني اخر نو اولا خنا لي ربي هاغرغارو اسني لي ربي هاغرغارو ايغا غا ايسان دوكو ساتين راهونو باتني على جرتني منتين گلي تتافين اسن گوتن جبدو توري ربي برها خيتي سني هاغودو اما لي ربي دفي اك سني رات عمرم تول ربي سني هاغودو بكتان لي سني بريچي ترا گمدن لي ربي ها تاسيسو ان شاء الله تشيني اي قبر را اتگمدن بكتانا تكسي ربي نو ها تاسيسو ربي را خدنا جزاكم الله خيرا السلام عليكم ورحمه الله وبركاته.